سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدالو وزيناتات إثيوبيا بركت زبلا غورابت هاجرات حيل إلكتريك نسدد نمقرب اب مسرح كم زلام مغلاصو حدش بريزيدنت السنغال كوين زتمرص باسيرو ديوما يفايه كبيرترانا يوهانا ملقت تسديدلو مهلاو ابيرترانو ازوبا فعبت زغاطمه حدغا مكينا حيل بحر هندي بسوماليان قرسنت تتحيزا زنبرت نا ايران مركب ناصا موصومن دوب كوريا متن وليد هاجرا مبربار زحجزا فطانات بابور تتاتاتو مهلاو محبارون كالن زتقالك خونيو ابزا چانل دمان وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتغبرون نتناي دول ملكت كتوقون بخبر يعدمكم أبقى بحري بسنك متقعتات بيمن زركب عطوق جلحوت زتفترت صتتا وهقف ابطقمن بموعل ابلعلي مراخب نقدي متقعتات كغبرون ناي قرسنا تكبارات كفصمن جميرم زلو سومالاويان قرسنتي نحنتي ناي ايران ناي غففت عسا مركب دحر مچويم بحيل بحر هند بستوزد سرحيت اب تحت قوصر كم زاتون اتا مركب دما ناصا كم استلققتن تغليصو مسرت معكنا زينا هند زرغحنو زلو حبريتا حيل بحر هند نتا ناي ايران مركب كابتم سومالاويان سنتي نخد حنا نياستات 13 ساعات صعوق سرحيت كم زكايده موداتو دما اتا 23 باكستاناويان ابمتنا زنبروا ناي ايران مركب ناصاخت لك كم زغبرو تحبير لا بمسرت مغلصيتات حيل بحر هندي ابزوان زي ابتنا بصومال زقربه كبابيتات هندا وقيانوس نقرسنا نمكل خال تباهيلو كلتنا هند مراخب وق توافيرن كم زلوا تغليص لا ابز حلفه قرب اوانات مستاب قيح بحر اغاطيم زلو ناي صتا هغوف بزتحاز نفسما لابز قربه كبابيتات هندا وقيانوس بتدغاغامي ابل علم مراخب قرسنا كغبر زتراي خوينو حيل بحر هند دما قدم حجون بخمس سرحيت سومالاويان قرسن تحيزو ما زنبرو مركب ادحينم نيرميام كم ذكر ابز حلفه ورحي حيل بحر هندي نقل سومالاويان قرسنتي اب تحت قيد دحر مئتاوم ناب هندي بموساد نمجمر تاوان قرسنتي افرد بز قربو ملكع ابل عليوم حقاو مسرح كم زجمر غيريو ازي خون برب مسرت تزرغ حزل صبصاب كساب حجي اب تحت الصوماليان قرسنتي حنتي ناي بنغلاديش مركب تتحيزا كم زلخ قلص انكلو نزياو الناس ان ملققه زتفلاليه صعرتات يغبر كم زلته حبيرو اذا ناي بنغلاديش مركب اب زحلفه قربا صومنات اب تحت قوصر صوماليان قرسنت زاتوت كوينا اتم قرسنت خانا ابتا مركب دحر مديابم قلطيفم نت كابيتانن مكتلون جو حيزم نتا مركب نابز دليو كباب حيزم ما كم زخدي زغلاص اب بحرك غبر صنح حلوا مراخب كغودل دحر مجمارو ازم قرسنتي نتخونتات كمزمزو كم زخاليو صبصاب رويترس يحبر اغراوي تكالات مسمر بحري بزعبا زدغم زقلاقل زلو كتران بحري شقولتم كسمع جميرم مالو بريزيدنت الصومال حسن شيخ محمود بوغانو اغراو محبرسب نتهاغورو تغبر زلا صعر حلوا بحري ام حجاز كنطفن كتحاغزن صاوعيت اغرب لا إثيوبيا نابتو سخت غرابت هاجرات حيل إلكتريك سدد تقرب لهم منقدتات تنادي مهلاوات حبيرو إثيوبيا مسجل غرابت هاجرات زلوم تأثر نمحيالا أبعود ساعات كم قند توسائد ترى أنا مدلدال أبتقبر زلا سعري وانا فتس أمسرح حيل إلكتريك إثيوبيا أشبر بالشا سدد حيل إلكتريك ناب غرابت هاجرات نمسفح عبي مدب كم زلا أفليتو أبزح جوان مسكن بعل أوغندا رواندا دبوب السودان زأمسلا هاجرات زرب يكايات كم زلون نابتن هاجرات كأكاب إثيوبيا حيل إلكتريك نمئتاو زحجز عقمي يدهسس مهلاون غليصو نسو مس منغستاويت معكن زينا بزغبرو فليق على محتت نتانزانيا حيل إلكتريك نمقرب سمعت مجمار رؤي معباله كمسترأي كفلت انكلو كابز حليفو إثيوبيا سفيح زباو ملكع زحازه ابصعد زلوا استراتيجيكاو اقاممط ازغلح انقد هاجرات مبرق افريقيا غيرو نابدو افريقيا زلاخ حيل إلكتريك نممچاون مدبات كمزلون اب منقسقاس كمزلون حبيرو إثيوبيا مهناص قدب حداسه كبتزازمات حيزو نبغلا غراوت هاجرات تلوكو حيل إلكتريك كتزايدو ترأي زنبرت كوينا ناب سودان جيبوتين كينيا دما حيل إلكتريك سدد تقربيا مسرت صبصاب منقست هاجر اب كل تشحن 20 كلتن طراي اتهاجر شحن 701 جيجا وات زبصح حيل إلكتريك نسدد كم زقربتن كم وصيتو دما 182 مليون دولار اتاو كم زرخبتي تغليص نيرو اب قرب اوان زوص صبصابات إثيوبيا اب صلات حيل إلكتريك اب قرن افريقيا زلوا اقداسنت نعبي بزخدلو زلو اوان اتهاجر كم معلتاوي حيل إلكتريك كينيا اب 11 ميتاويت أبركتو ألواي تباهيلو حجخ أتهاجر نابكم أوغندا رواندا دو السودان تنزانيا زعمسلا هاجرات كومد ما بمنقد كالوت هاجرات زحلف نابدو أفريقيا كي ترفه حيل إلكتريك نسدد كتقرب تخلو لمنقدي تدهسس يا زلا
ኣብ ሃገረ ሴኔጋል ዝሓለፈ 24 መጋቢት 2024 ኣብ ዝተኻየደ ፕሬዝደንታዊ ምርጫ ሓምሻይ ፕሬዝደንት ሪፓብሊክ ሴኔጋል ክኸውን ዝተመረጸ ወዲ 44 ዓመት ባሲሩ ዲዮማየ ፋየ ብምኽንያት ተዓወቱ ካብ ኤርትራውን ናይ የውሃና መልእኽቲ ተሰዲድሎ። ሚኒስትር ዜና ኤርትራ ዘርጊሕዎ ኣብ ዘሎ መግለጺ ፕሬዝደንት ኢሳያስ ናብ ሓድሽ ፕሬዝደንት ሪፓብሊክ ሴኔጋል ባሲሩ ዲዮማየ ፋየ ናይ የውሃና መልእኽቲ ሰዲዱ ኢሎ። ኣብቲ ብስም መንግስትን ህዝብን ኤርትራ ከምኡውን ብስሙ ኣብ ሰደዶ መልእኽቲ ፕሬዝደንት ሪፓብሊክ ሴኔጋል ኮንካ ምምራጽካ የውሃና ይገልጸልካ ድሕሪ ምባል መሪሕነቱ ኣብ ሴኔጋል ቆጠባዊ ልምዓትን ገስጋስን ንምርግጋጽ ዝካየድ ዘሎ ጻዕሪ ከም ዘደንፍዕ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ። ኣብ መወዳእታ ኣብ ኣህጉራዊ መዋቕር ዘሎ ተመሳሳሊ ክልታዊ መርገጺታት ኣብ ምዕዛዝ ምትሕጋዝ ኣብ መንጎ ኤርትራን ሴኔጋልን ከም ዝኸውን ብምእማን ንፕሬዝደንት ባሲሩ ሙሉእ ጥዕናን ናይ ስራሕ ኣሳልጦን ተመኒዩ። እዚ ሕጂ ፕሬዝደንት ሴኔጋል ክኸውን ተመሪጹ ዘሎ ባሲሩ ፋየ ምስ ብጻዩ ዑስማን ሳንኮ ናብ ወርሒ ጸንሒ ማእሰርቶም ሃንደበት ምስ ተዛዘመ ምርጫ ሓደ ሰሙን ከተርፈዮም ካብ ቤት ማእሰርቲ ወፂኦም ዝነበሩ። እቲ ብጻዩ ዝኾነ ዑስማን ሳንኮ ግን ኣብ ምርጫ ከይሳተፍ ድሕሪ ምኽልካሉ ባሲሩ ፋየ ንዕኡ ተኪዩ ኣብቲ ምርጫ ዝተሳተፈ ኮይኑ ብዝረኸቦ ብዝሒ ድምፂ ድማ ኣብ ሴኔጋል ብዕድመ ዝናእሰን ኣብ ስልጣን ፕሬዝደንትነት ዝመፀ ውልቀ ሰብ ክኸውን ይክኢሉ። እዚ ብሚኒስተር ክሊን ዝብል ሳጓ ዝፅዋዕ ምሩፅ ፕሬዝደንት ድኽነት በደልን ብልሽውናን ምቅላስ ቀዳሞት ኣጀንዳ ገይሩ ክሰርሓሉ ምዃኑ መብፅዓ ዝኣተወ ኮይኑ ህዝቢ ሴኔጋል ድማ ብዝበለፀ ንምግልጋል ውዕላት ጋዝ ነዳዲ ምክፋፍ ዓሳን ምክልኻልን ኩሎም ብልዝብ ክካየዱ ኣለዎም ዝብል መርገፂ ከም ዘለዎ እውን ይሕበር። ነቲ ምስ ባጤራ ዩሮ ዝተኣሳሰርን ብመግዛእታዊ ሓይሊ ነበር ፈረንሳ ዝድገፍን ብዙሕ ዝንቀፍ ባጤራ ፍራንክ CAA ከኣልዮም ምዃኑ እውን እዩ መብፅዓ ብምእታው ኣብዚ ፕሬዝደንታዊ ምርጫ ተሳቲፉ ተዓዊቱ ዘሎ። ኣብ ኤርትራ ኣብ ንዑስ ዞባ ኣፍዓበት ብ26 መጋቢት ኣብ ሰዓታት ድሕሪ ቀትሪ ብዘጋጠመ ሓደጋ መኪና 4 ዜጋታት ህይወቶም ከም ዝሰኣኑ ተሓቢሩ። እታ ካብ ጋድም ሓሊብ ናብ ከተማ ኣፍዓበት ትጓዓዝ ዝነበረት ቁጽሪ ሰሌዳ ER3 A9532 ዝሰቐለት ሚስቱቢሺ ዝዓይነታ ናይ ጽዕነት መኪና ካብ መስመራ ወፂያ ብምጽዳፋ 4 ህይወቶም ክስእኑ ከለዉ 4 ብከቢድ 3 ድማ ብፎኩስ ቆሲሎም ሕክምናዊ ክንክን ይግበረሎም ከም ዘሎ ተሓቢሩ። እቲ ሓደጋ ኣስታት 10 ኪሎ ሜትር ንሸነኽ ምብራቕ ካብ ከተማ ኣፍዓበት ኣፍ ቀይሕ ኣብ ዝተባሃለ ቦታ ያጋጢሙ። እታ መኪና ኣስታት 70 መሸማዕ እኽልን 11 ሰባትን ጽዒና ትጓዓዝ ምንባራ ክፍለጥ ተኻኢሉሎ። ሓላፊ ፖሊስ ትራፊክ ንዑስ ዞባ ኣፍዓበት መሐመድ እድሪስ ዓብደላ ጠንቂ ሓደጋ ኣብ ምጽራይ ከም ዘሎ እንተኾነ ምምላቕ ስቴርሶ ክኸውን ከም ዝኽእል ኣፈናዊ ምልክታት ምህላው ገሊጹ። እታ ብዋሕደ ሓደሽ ዝውለዱ ቆልዑን ብብዝሒ ኣረጋውያንን ተሸጊራ ዘላ ኣብ ዓለም እቲ ዝተሓተ መጠን ወሊድ ዘለዋ ሃገር ዝኾነ ደቡብ ኮርያ ነቲ ባይታ ዘቢጡ ዘሎ መጠን ወሊድ ንምብርባር ካብ ማእከል ርእሰ ከተማ ሃገር ሶል ናብ ጎደቦታት እታ ከተማ ኣገልግሎት መጓዓዝያ ዝህባ ሓደሽቲ ፈጣናት ባቡር ናይ ምትእታው ፕሮጀክት ከም ዘበገሰት ኣፍሊጣ። ብመሰረት እቲ ወፂ ዘሎ ሓበሬታ ድማ ዕላማ ናይቲ ኣስታት $100 ቢልዮን ባጀት ዝተሰላዓሉ ፕሮጀክት ካብ ወሰናስን እታ ከተማ ናብ ማእከል ከተማ ዝመላለሱ ሰራሕተኛታት ኣብ ጉዕዞ ዘባኽንዎ ግዜ ብኣስታት 80 ሚእታዊት ንምሕጻር ብኡ ኣቢልካ ድማ መንእሰያት ካብታ ከተማ ወፃኢ ኣብ ዘሎ ከባቢታት ክቕመጡን ቆልዑ ክወልዱን ንምትብባዕ ምዃኑ ሰብ መዝተ ሃገር ሓቢሮም። እዛ ኣብ ዓለም ዝተሓተ መጠን ወሊድ ዝረኣየላ ሃገር ኣብ 2022 እቲ መጠን ናብ ትሕቲ 0.72 ኣንቆልቂሉ ከም ዝነበረ ይግለጽ። መንእሰያት እቲ ሃገር ኣብ ርእሰ ከተማ ሃገር ሶል ብኽቡር ዋጋ ገዛ ተኻርዮም ስለ ዝቕመጡ ካብን ናብን ገዛ ስራሕ ክመላለሱ ነዊሕ ሰዓታት ስለ ዘባኽኑን ሓዳር መስሪቶም ንኽወልዱ ከም ዘይተባብዑ ይዝንገር። መንግስቲ ሃገር ከዓ ነዞም መንእሰያት ሓዳር ክገብሩን ቆልዑ ክወልዱን ካብ ዝብል ሓሳብ እዩ ብሕሱር ዋጋ ገዛ ተኻርዮም ክነብሩሉ ኣብ ዝኽእሉ ከባቢታት እታ ከተማ ንኽነብሩ 80 ሚእታዊት ካብቲ ኣብ ጉዕዞ ዘባኽንዎ ግዜ ዘሕፅራ ሓደሽቲ ናብ ከባቢ እታ ከተማ ዝጓዓዛ ባቡራት ናይ ምትእታው ፕሮጀክት ኣበጊሱ ዘሎ። ርእሰ ከተማ ደቡብ ኮርያ ሶል ኣስታት ፍርቂ ህዝቢ ደቡብ ኮርያ ከም ዝነበረላ ይፍለጥ። መንግስቲ ሃገር ከዓ ኣብታ ከተማ ዘሎ መጠን ወሊድ ንምዕባይ ካብ 2006 ንድሓር ብጠቕላላ ልዕሊ $267 ቢልዮን ድጎማ እኳ እንተገበረ መጠን ወሊድ ግን ከብል ከም ዘይከኣለ ይዝግለጽ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።